الكتاب جسر الذاكرة هو شعار طبعة 25 لمعرض سيلا، التظاهرة التي تعود بعد سنتين من الغياب لمد جسر التواصل بين القارئ وجديد عالم النشر، بمشاركة 1250 عارضا جاءوا لإثراء هذه الطبعة. On est content aussi de voir des gens ici et que les gens ont pu reprendre l'activité culturelle qu'on a toujours eue. Je suis محظوظ بزاف كراني هنا. راح نتبادل الافكار مع كتاب اخرين، راح نحتك مع دور نشر اخرين. الصالون الذي تزخر رفوف اجنحته هذه السنه بازيد من 300 الف عنوان في مختلف التخصصات الادبيه والعلميه وبمختلف اللغات، استقطب منذ الساعات الاولى لافتتاحه عشاق القراءه من مختلف الاعمار. الساعه الاولى كانوا يسناو عند الباب من غير دخلوا جاوا يشرو، اي جو بونس كاع كانوا محتاجين un salon du livre parce que ça fait quand même deux ans qu'il n'y a pas eu d'événement. On est venu ici pour apprendre un petit peu de la culture de l'Algérie et des autres pays. Et de la foire, c'est une fête bizarre parce qu'il y a de tous les genres de livres, qu'il y a les animés, qu'il y a les mangas, qu'il y a culturel, éducatif, pédagogique. On adore la lecture et il y a de tous les genres, il y a pour les petits, il y a pour les grands, il y a pour les adolescents. الصالون الدولي للكتاب الذي تنزل إيطاليا ضيفة شرف طبعته لهذا العام والذي يعرف مشاركة 36 دولة سيكون على موعد مع عشاق القراءة على مدار أسبوع كامل ابتداء من اليوم.